تسكنه وارزقاته عن وتمتعه فيها طويلا. يا رب صل على محمد وعلى محمد واجل فرج على محمد. اللهم صل على محمد وعلى محمد. يا كاشف الكرب عن وجه الحسين عليه السلام اكشف كربي بحق اخيك الحسين عليه السلام. يا ابن زهرا بحق زهرا. سب تو پہلے پہلے اس عظیم بارگاہ دے وچ سید عمر دی حیثیت نال دعا منگدا. خالق کائنات میرے بھائیاں ذاکر سید اسد آباد شاہ حسنین شاہ انہاں دی صفیہ زاہ وچ آئی تساں جملہ مومنین و مومنات وردا پرسے واسطے ٹرایا. میں عقیر سمیت سارے ذاکرین علماء دی پڑھائی اپنی بارگاہ دے وچ منظور تے قبول فرما. الہی چودہ دی عزت واسطہ ہی سارے بھائیاں دے مارز کے توفیقات اضافہ فرما. دینی و دنیاوی مقاصد پورے فرما. براواں دے جوڑ سلامت فرما. انہاں دی اولاداں نوں لائق تے نیک بنا. اور ذکر اذاد دا ثواب درود و سلام دا ثواب جو کچھ خرچ خراجات کیتا گئے جملہ مومنین و مومنات نال استاد محترم بابا خادم حسین شاہ دے نام اعمال درج فرما. انہاں دے درجات بلند فرما. پنجہ بارہ چودہ دا سایہ نصیب فرما. جملہ مومنین و مومنات جڑے بیمار ہیں بیمار کربلا دا صدقہ شفائے کاملہ عطا فرما. خادم حسین ماچھی بیمار کربلا دے دکھاں دا واسطہ ہی اس نوں شفائے کاملہ عطا فرما. بے اولاداں نوں اولادنیں عطا فرما. بے رزقاں نوں رزق حلال عطا فرما. بے جرم قیدیاں نوں رہائی عطا فرما. جتنے نوجوان بے روزگار ہیں روزگار عطا فرما. پردیسیاں نوں اپنی حفظ و امان وچ رکھ. جتھے جتھے آلے محمد دے منن والے وسدے ہیں انہاں دی عزت ناموس جان و مال دی آپ حفاظت فرما. الہی ساڈے سچے ہادی قائم امام زمانہ مادی بادشاہ دا جلد عروج فرما. ساریاں دعاواں چودہ دے صدقے منظور تے قبول فرما. صلی علی محمد و آل محمد. صلوات سارے حضرات بلند آواز نال جڑے حضرات بہ گئے ہو اللہ تعالیٰ سلامت رکھے. کیونکہ شوکت رضا شوکت اس سفر دے وچ ہے تے تھوڑی جی دیر تے پہنچ وے سی. انہاں تے تھواری ملاقات کراون واسطے میں حاضر ہویا. جس ٹائم وہ آوے سے میں ذاکری دکھاونی نہیں تے سارا فرض ہی بنتا ہے ساری زندگی. بلکہ جتنا عرصہ 26-27 سال ذاکری چو گئے ہیں بابے انہوں کا نام چاہ کے اصل ٹکر وے کھانے ہاں. تے اس دعا دے وچ شامل ہونا ہے ذکر دے وچ شامل ہونا سارا حق بنتا ہے سارا فرض بنتا ہے. تھوڑی اجازت ہو تو کچھ دیر واسطے میں بھی ناطے کے قرآن دی تلاوت کر رہا ہوں. اللہ سلامت رکھے. ہمیشہ آباد رہو زندہ و سلامت رہو. مانگو دعا حسین سے خالی نہ جائے گی. کریم لجپال کیونکہ اصل تو چھوٹے ذاکر ہاں کدیں ذاکری دعوی ہی نہیں کیتا. تو جتنا مجمع تھوڑا ہوئے اساں اتنا چنگا پڑھ دیا. تو کیونکہ تھوڑے ہون تو ہون خلوص والے تو کربلا تے دید مارو. کربلا ساری درس گاہ ہے. ادیونا ہے ہماری درس گاہ کربلا. کربلا کربلا والے 72 لکھ تو جیت گئے. تسا خلوص والے باہ گئے ہو. باقی مومن کا کام ہے انسانی تقاضے تھک بجنا. کوئی تھک گیا ہو سی کہیں صحیح کٹ گیا ہو سی کوئی وڈے ذاکر انتظار چ ہو سی تو ذکر تو صحیح کرنا ہے. مانگو دعا حسین سے خالی نہ جائے گی. ممبر رسول تے کھلو کے دعوے پہ کریں دا وعدہ پہ کریں دا. مانگو دعا حسین سے خالی نہ جائے گی. بات اس کی خود خدا سے ٹالی نہ جائے. مالک زندگی ہے
اللہ سلامت رکھے، بڑی مہربانی، مانگو دعا حسین سے خالی نہ جائے گی، بات اس کی خود خدا سے ٹالی نہ جائے گی، آہ تو بھی غم حسین میں، پیر کمیل شاہ، آ تو بھی غم حسین میں، آنسو بہا کے دیکھ اتنی خوشی ملے گی سنبھالی نہ جائے گی۔ بڑی مہربانی، تاری زندگی ہوئے، اللہ سلامت رکھے، ہمیشہ آباد رہو۔ کون حسین، کس عظمت شان نوارس حسین، جو کچھ پڑھ سا کوشش کرے سا کچھ ادے کے بنا، کس شان نوارس، کس عظمت نوارس حسین، جس کی خاطر خدا سجدوں کو بڑھا دیتا ہے۔ پوری توجہ نیاز حسین، جس کی خاطر خدا سجدوں کو بڑھا دیتا ہے اور خود وہ روتے ہوئے راہب کو ہنسا دیتا ہے۔ عظمت سمجھنی حسین، جس کی خاطر خدا سجدوں کو بڑھا دیتا ہے اور خود وہ روتے ہوئے راہب کو ہنسا دیتا ہے، اس کی عظمت کو سمجھے گا زمانہ کیسے، جس کا جھولا بھی فرشتوں کو شفا دیتا ہے۔ مالک تھوڑی زندگی کرے، ہمیشہ آباد رہو۔ کیونکہ اردو دیا دو روپائیاں پڑھیاں، ایک سرے کی دی سیدھی جائی سادی جائی، کیونکہ میرے برا جن اردو دی سمجھ نہیں بھی آتی، انہوں تو دعا گن گنا، ہے جھوک فنا دی مر وجنا، اللہ کی کائنات خدا دے انکاری بھی ہیں، نبیاں دے انکاری بھی ہیں، امام دے انکاری بھی ہیں، منکر ہیں، کائنات دے وچ ایک بندہ ایسا نہیں جڑا موت دا انکاری ہوئے، اس کو مرنا پوندے، تئی میں پیادا ہے جھوک فنا دی مر وجنا، لینا سدھیاں سرکی دیاں، ہے جھوک فنا دی مر وجنا، اکھ کھول کے دید جہاں تے کر۔ دیکھنا جڑے لوگ کنائیں تیرے سجے کھبے اگے پیچھے راندے ہیں، انہاں چوں کون کون رہ گئے تے کون کون ٹر گئے، اپنے سجے کھبے دیکھ، اے جھوک فنا دی مر وجنا، اکھ کھول کے دید جہاں تے کر، ہن چار دہاڑ بسر کرنے، بھاویں دھپتے کر بھاویں چھاں تے کر۔ رب رزق جو دیندا ہے کیا آد ہے، رب رزق جو دیندا ہے کیا آد ہے، ایکو خرچ فقط شوں شاں تے کر، نہیں جے جنت سونا گھر چاہنا ہے کچھ خرچ حسین دے ناں تے کر۔ بڑی مہربانی، کچھ خرچ حسین دے ناں تے کر۔ مالک تھانو سلامت رکھے، قصیدہ پیش کرنا چاہنا، تنو لکھا تو زیادہ سمجھ کے پہ پڑھتا، تو سونا تاون کریں دے بیٹھے ہو، چنگا بیٹھے سن دے ہو، اجازت ہے نا پڑھیے قصیدہ۔ قصیدہ یہ پڑھنا ہے کہ جدہ دی کائنات تخلیق ہوئی، اللہ کائنات بنائی، اس دن تو لے کے اج دن تائیں مندراں چ، مسیتاں چ، پہاڑاں تے، دریاواں چ، جنگلاں چ، توجہ ہے نا میرے پاس، ہر جہاں تے اللہ دی مخلوق اللہ ہو دا ورد کر کے اللہ نو گولیں دیئے تے اللہ لبدا نہیں۔ اگر کوئی بندہ بیٹھا ہے جنوں ملا ہوئے، اللہ نہیں لبدا، کیوں ملتا نہیں، اللہ تا ملتا ہے، لیکن ملتا تد ہے ٹھکانے دا پتا ہوئے، راہ دا پتا ہوئے، مہمان ذاکر آندے پین، اگر اٹھتری دا انہوں پتا نہ ہوئے، اس سڑک دا پتا نہ ہوئے تو مشکل پہنچے نا، جڑے جڑے نو پتا ہے وہ بڑی آسانی نال آندا پے۔ اللہ ملدا ہے، ملدا ہے، ایک نکی جی گل کیتی محسوس تو نہ کرے سو، بندہ مسلے تے بیٹھا ہوئے تے دعا منگے، مصیبت آ وجے، میرا اللہ
مصیبت چاں غیب چ میری امداد کر. مریض ہے پیسے کوئی نہیں, اتنے تائیں بوئے تے دکل باب ہوئے تے کمیل شاہ آ ونے, ملک مختار بھائی کمر تھوڑے چ کوئی آ ونے تے او آ کے کنڈا کھڑکا کے آ کے اسا شاہ ملک مہربانی کیتی ہے, اس دفعہ فصل زیادہ تھا یہ تے میرا دل منگا ہے جو حسین دا تو ذاکر ہیں اپنی حق دی حلال دی کمائی جو کوئی تیروں نیاز دے چھوڑ اتائیں دیتی ہے. میں کہے تو منگی توجہ ہے نا, میرے پاس گل سمجھ نہیں ہے, منگی میں کہے تو ہے مسلے تے بیٹھا منگدا میں اللہ تو پیا میرا اللہ میری امداد کر. دے تا کون پہ ہے, یا کمیل شاہ ہے, یا بھائی مختار ہے, یا بھائی قمر عباس ہے, بھائی مقصود شاہ ہے, بندے دے روپ وچ اللہ ملتا ہے, اللہ ہی ملتا ہے تو شیطان ہی ملتا ہے. ہاں اللہ ہی بندہ چ ملتا ہے, شیطان ہی بندہ چ ملتا ہے. دلیل لےواں چاہ کئی دفعہ تساں سوچا ہو سی چنگی محفل لگی پی ہو سی, چنگا ذکر تھیندا پیو سی, اس دے وچ اچانک ایک بندہ ایسا سی جو ساری محفل دا ستیہ ناس ہو گئے سی. وہ کہڑی شے نوں گن کے آئے, شیطان نوں. توجہ میرے پاس ہے, شیطان تا نہیں نا, ایک طریقہ کار ہے, لیکن حقیقی اللہ جیڑا 14 دا خالق ہے وہ ملتا ہے جو رستے دا پتا ہوئے, جھا دا پتا ہوئے, رہیش گاہ دا پتا ہوئے, تھوڑی اجازت ہوئے تو اسے زمانے چ اپنی لکھی ہوئی میں ڈو لینا قصیدے دی پڑھ چو رہنا, ایک سلوات اچھی آواز نال سارے پڑھو. سلوات جکی نے پڑھو اچھی پڑھو, اللہ تھوڑی زندگی کرے. یہ تو سارا تو اوکھا وقت ہے جڑا میں پہ پڑھتا, گھبراوا تو میں گھبراوا, ذاکر بیٹھے میرے سامنے گھبرائے تساں بیٹھے ہو, ہاں نظام تو ٹورنا ہے نا جی, ملاقات اگر شوقت نال کرنی نہیں تو میرے کو سن سو تو ملاقات دی سی, نہ سن سو تو بیٹھے رہو. ایک سلوات سارے اچھی آواز نال پڑھو, جتے بندہ نو ملدا ہے خدا, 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 جتے بندہ نو ملدا بندہ نو ملدا ہے خدا, جتے بندہ تو جو میرے پاس ہوئے ہے خدا, جتے بندہ نو ملدا سیداں میری گل سن, میں تینوں رستہ پہ لینا جی اللہ نو ملنا ہی, جتے بندہ نو ملدا ہے خدا, جتے بندہ نو ملدا ہے خدا, جتے بندہ نو ملدا ہے خدا, رل کے چلیے کربلا, بڑی مہربانی بڑی مہربانی, پوری توجہ نال فرد سانے بھی انج سماعت فرماونا ہے, جتے بندہ نو ملدا ہے خدا, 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 رل کے چلیے کربلا, جتوں لبدا ہے جنگ مت ڈرا, جتوں لبدا ہے جنگ مت ڈرا, رل کے چلیے کربلا, بڑی مہربانی تاری زندگی ہوئے, اللہ سلامت رکھے
ਹਮੇਸ਼ਾ ਆਬਾਦ ਰਹੋ ਜਿੱਥੇ ਬੰਦਾ ਨੂੰ ਮਿਲਦਾ ਹੈ ਖੁਦਾ। ਆਓ ਰਲ ਕੇ ਚਲੀਏ ਕਰਬਲਾ, ਜਿੱਥੋਂ ਲੱਭਦਾ ਹੈ ਜੰਨਤ ਦਾ ਰਾਹ। ਦੇਖਣਾ ਮੇਰੇ ਪਾਸੇ, ਆਓ ਰਲ ਕੇ ਚਲੀਏ ਕਰਬਲਾ, ਅੱਲਾ ਹੀ ਮਿਲਦਾ ਹੈ, ਜੰਨਤ ਦਾ ਰਾਹ ਹੀ ਮਿਲਦਾ ਹੈ। ਦੇਖਣਾ ਮੇਰੇ ਪਾਸੇ, ਕਰੋ ਸਵਾਲ ਸਈਆ ਦੇ ਇਹਦਾ ਵਾਲਾ ਦਾਵਾ ਜੋ ਕੀਤਾ ਹੀ ਦਸਾ ਤਾਂ ਸਾਈ, ਅੱਲਾ ਜੋ ਕਰਬਲਾ ਮਿਲਦਾ ਹੈ, ਅੱਲਾ ਕਰਬਲਾ ਆਇਆ ਕਿਵੇਂ ਤੇ ਸਦਾਇਆ ਕਹੇ। ਤਵਜੋ ਹੈ ਨਾ ਮੇਰੇ ਪਾਸੇ, ਅੱਲਾ ਕਰਬਲਾ ਆਇਆ ਕਿਵੇਂ ਸਦਾਇਆ ਕਹੇ। ਚੰਨ ਬਤੂਲ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ, ਇੱਕ ਨਾਰਾ ਮਾਰੋ ਨਾ ਜੋਸ਼ ਨਾਲ ਸਾਰੇ ਹਲਾਲੀ ਮਵਾਲ। ਅੱਲਾ ਮਿਲਦਾ ਕਿਵੇਂ, ਅੱਲਾ ਨੂੰ ਸਦਾਇਆ ਕਹੇ। ਪੂਰੀ ਤਵੱਜੋ ਨਾਲ ਪਸੰਦ ਆਵੇ, ਮੇਰਾ ਹੱਕ ਬਣੇ ਤਾਂ ਅਲੀ ਅਲੀ ਕਰਨੇ, ਜੋ ਨਵੀਂ ਕਰੇ ਸੋ ਆਪਣੀ ਇਬਾਦਤ ਘੱਟ ਕਰੇ ਸੋ। ਮੈਂ ਤਾਂ ਸਹੀ ਤਾਂ ਦੁਆ ਕਰਕੇ ਡੁਰੋਏ ਸਾਂ, ਅੱਲਾ ਆਇਆ ਕਿਵੇਂ, ਅੱਲਾ ਨੂੰ ਸਦਾਇਆ ਕਹੇ। ਚੰਨ ਬਤੂਲ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ, ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ, ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ, ਅੱਲਾ ਸਲਾਮਤ ਰੱਖੇ। ਤਵੱਕੂ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਤੁਸੀਂ ਸੋਹਣਾ ਸਮਾਤ ਫਰਮਾਇਆ। ਕਰੋ ਸਵਾਲ, ਅੱਲਾ ਹੀ ਮਿਲਦਾ ਹੈ, ਜੰਨਤ ਦਾ ਰਾਹ ਹੀ ਮਿਲਦਾ ਹੈ, ਅੱਲਾ ਵਾਲੇ ਵੀ ਮਿਲਦੇ ਹੈ, ਅਤੇ ਹੋਰ ਕਿਹੜੀ ਸ਼ੈ ਮਿਲਦੀ ਹੈ। ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਤਾਂ ਪਰੇਸ਼ਾਨ ਆ, ਮੂੰਹ ਜਹਾਂ ਦੁੱਖ ਨਹੀਂ ਛੁੜੇਂਦੇ, ਤਕਲੀਫਾਂ ਨਹੀਂ ਛੁੜੇਂਦੀਆਂ, ਬੇਰੁਜ਼ਗਾਰ ਆ, ਹੁਣ ਦੇਖਣਾ ਮੇਰੇ ਪਾਸੇ, ਉਸ ਬੰਦੇ ਨੂੰ ਕਿਬਲਾ ਸਾਹਿਬ ਪੀਰ ਮੁਹੰਮਦ ਹੁਸੈਨ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾ ਹਨ, ਅਤੇ ਯਕੀਨਨ ਭਾਈ ਸ਼ੌਕਤ ਹੀ ਆਉਣ ਵਾਲਾ ਹੋ ਸੀ, ਪਹੁੰਚ ਗਏ, ਬਸ ਠੀਕ ਹੈ, ਇਤਨੀ ਸਾਰੀ ਹਾਜ਼ਰੀ ਹੈ ਜਿਤਨੀ ਹੋ ਗਈ ਹੈ। ਹੁਣ ਦੇਖਣਾ ਮੇਰੇ ਪਾਸ ਇੱਕ ਸਲਵਾਤ ਉੱਚੀ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਬਣੋ, ਅੱਲਾ ਹੀ ਮਿਲਦਾ ਹੈ, ਅੱਲਾ ਵਾਲੇ ਵੀ ਮਿਲਦੇ ਹਨ, ਜੰਨਤ ਦਾ ਰਾਹ ਵੀ ਮਿਲਦਾ ਹੈ, ਅਤੇ ਕਰਬਲਾ ਦੇ ਵਿੱਚ ਹੋਰ ਕਿਹੜੀ ਸ਼ੈ ਮਿਲਦੀ ਹੈ। ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਦੇ ਮੂੰਹ ਜਾਂ ਪਰੇਸ਼ਾਨਾਂ, ਬੇਰਿਸਕਾਂ, ਬੇ ਔਲਾਦਾਂ, ਤੰਗੀਆਂ, ਮੇਰੀ ਗੱਲ ਸੁਣ, ਕਰਬਲਾ ਵਿੱਚ ਪੂਰੀ ਤਵਜੋ ਨਾਲ ਹੀ ਲੈਣ ਸੋਹਣੀ, ਇੱਕ ਵੈਣ ਪੜ੍ਹ ਕੇ ਤੇ ਮੈਂ ਮੈਂਬਰ ਦੇ ਦਿੰਦਾ ਭਾਈ ਨੂੰ। ਕਰਬਲਾ ਵਿੱਚ ਸਲਾਮਤ ਰੱਖੇ, ਤੁਹਾਡੀ ਤਵੱਕੋ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਮੈਂ ਪੜ੍ਹ ਗਿਆ, ਤੁਸੀਂ ਤਵੱਕੋ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਚੰਗਾ ਸੁਣਿਆ। ਬਈ ਅਸਲ ਸ਼ਾਮ ਥੀ ਗਈ ਹੈ, ਮੁਸਾਫਰ ਹੈ ਸ਼ਾਮ ਨੇ ਜਾ ਕੇ ਰਹੋ, ਅੱਲਾ ਗਵਾਏ ਕੁਛ ਸੋਚ ਕੇ ਨਹੀਂ ਆਇਆ ਜੋ ਮੈਂ ਵਹਿਣ ਪੜ੍ਹਨਾ ਹੈ। ਆਧਾ ਪਿਆ ਸ਼ਾਮ ਦੇ ਵੇਲੇ ਸ਼ਾਮ ਦੇ ਵਿੱਚ ਆਇਆ ਪੂਰ ਸ਼ਰੀਫ ਮਲਹਾਨਾ
ਹੰਝੂ ਆ ਗਈਆਂ ਮੇਰਾ ਐਸਾ ਪੂਰਾ ਆਖੋ ਨਾ ਨੋ ਵਿਆ ਸ਼ਾਮ ਨਾ ਰੋਲੇ ਨਾ ਅਰੀ ਦੀਆਂ ਦੀਆਂ ਮੈਂ ਪਿਆਦਾ ਸ਼ਾਮ ਦੇ ਵੇਲੇ ਸ਼ਾਮ ਦੇ ਵਿੱਚ ਆਇਆ ਪੂਰ ਸ਼ਰੀਫ ਮਲਹਾਦਾ ਬਾਬਾ ਦੀ ਭੀੜ ਤੇ ਨਜ਼ਰ ਪਈ ਸਹਾਰੁਕ ਗਿਆ ਮੇਰੀ ਸੈਣ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਨਾਂ ਹੈ ਪਰਦਾ ਬਾਜ਼ਾਰ ਦੀ ਭੀੜ ਤੇ ਨਜ਼ਰ ਪਈ ਸਹਾਰ ਰੁਕ ਗਿਆ ਚਾਦਰ ਵੀਰ ਦੇ ਕਾਤਲਾਂ ਤੂੰ ਦੇ ਵਾਸਤਾ ਅੱਧਾ ਵੈਣ ਔਰ ਦੇਖੋ ਮੇਰੇ ਪਾਸ ਪਹਿਲਾ ਕਦਮ ਹੈ ਬਾਜ਼ਾਰ ਵਿੱਚ ਕਹਿੰਦਾ ਜਿਹੜਾ ਜਿਹੜੀ ਸੈਣ ਨਾਨੇ ਦੇ ਰੋਜ਼ੇ ਤੇ ਰਾਤ ਕੋ ਵਹਿੰਦੀ ਹੈ ਪਹਿਲਾ ਕਦਮ ਹੈ ਜ਼ਵਾਰਾਂ ਦੀ ਆਖਾਂ ਜਾਂ ਮੁਕਾਣੀਆਂ ਦੀ ਆਖਾਂ ਭੀੜ ਵਧੀ ਅਲੀ ਦੀਦੀ ਸਾਲ ਕੀਤਾ ਮੁਸਲਮਾਨਾਂ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਮਹਿਮਾਨ ਮੈਂ ਅੱਗੇ ਬਾਜ਼ਾਰ ਕੀ ਨਹੀਂ ਨਹੀਂ ਆਈ ਮਜਬੂਰੀ ਬਾਜ਼ਾਰ ਕੀ ਨਹੀਂ ਸੈਣਾ ਦੀ ਮੈਂ ਨਾਡੀ ਪਰਦਾਦਾਰਾ ਮੈਂ ਕੋਈ ਚਾਦਰ ਡਿਓ ਮੇਰਾ ਵਾਅਦਾ ਹੋਇਆ ਅਗਲੇ ਮੋੜ ਤੇ ਬੁਲਾ ਦੇ ਸਾਂ ਮੰਗੀ ਚਾਦਰ ਲੱਥਾ ਪੱਥਰਾਂ ਨਾ ਮੀਂਹ ਮੈਂ ਸਦਕੇ ਥੀ ਵਾਂ ਤੇ ਮੀਂਹ ਇਹ ਜੇ ਲੱਥਾ ਹੈ ਜੋ ਮਜ਼ਦੂਰਾਂ ਦੀਵਾਰਾਂ ਨਾਲ ਛਣੀਆਂ ਜਦੋਂ ਕਾਫਲੇ ਦਾ ਹਾਲ ਲਿਠਾ ਹੈ ਬੀਮਾਰ ਮਲਾ ਉੱਡਦਾ ਤੇ ਬਹਾਂਦਾ ਪਿਓ ਦੀ ਸਾਂ ਤਲਿਆ ਹੈ ਸਾਂ ਤੇ ਮੱਥਾ ਰੱਖ ਕੇ ਆਉਂਦਾ ਹੈ ਹੁਣ ਭੈਣ ਕੁਆਖ ਬਾਜ਼ਾਰ ਵਿੱਚੋਂ ਇਵੇਂ ਗੁਜ਼ਰ